اوكي مريم تفضلي. كارول حاضره تسمع سؤالك. مساء الخير مريم. Bonsoir Carole. Bonsoir Myriam. Comment vas-tu? Ça va? Oui, ça va, merci. Je suis très contente de te parler. Moi aussi, Myriam. Je t'aime très fort. J'adore ta voix et tes chansons et ta personnalité. Merci. Et tout simplement, t'es la meilleure. T'es mon idole. Et je suis très fière d'être une de tes fans. C'est un grand plaisir, Myriam. Myriam, quelle est ta question pour Carole? Je t'ai envoyé un petit cadeau avec Samir, que tu vas le recevoir ce soir. Et j'espère qu'il te plaira. Merci. Et merci. À propos de ma question, je veux savoir quelle situation t'obligera à voter contre ton équipe. اوكي okay. Thank you مريم. عم تسال انه شو باي موقف رح تضطري تصوتي ضد فريقك ضد يونغ فاروز؟ ما فهمت السؤال كيف يعني. عم تقول لك باي موقف رح تضطري شو الموقف اللي رح يخليك تضطري تصوتي ضد يونغ فاروز؟ يمكن مين رح يكون بوجهن بك هذا لا صعبه. طالما واحد عنده فريق صار بحس حاله خبز وملح وعشره واهل، ولو حتى اخطاوا يوما ما لا سمح الله على المسرح، ولو قصروا، لو ما كانوا فظاعين، انا بعتبر حالي مثل اذا بدك ما رح اقول ام او اخت لالهم، ما رح اتخلى عنهم، بضلني وفيه لاخر دقيقه لاخر نفس لو صار في تقصير من قبلهم. وما فيك مثل بقول هيدا عين وهيدا عين، فالولد او الام ما بتستغني عن ولادها ولا عن عائلتها.